Salam alaikum, donc Inch'Allah غنبداو l'exercice 3 sur les classes en C++. على بركة الله نقراو l'énoncé de l'exercice, soit la classe abstraite personne, permettant de représenter un être humain suivant les caractéristiques suivantes. Nom, chaîne de caractères, prénom aussi, chaîne de caractères, âge, nombre entier. Bien, donc la classe doit aussi posséder les méthodes suivantes. Un constructeur permettant d'initialiser chacun des attributs de la classe, un constructeur par copie, getter pour chacun des attributs, setter pour chacun des attributs, une méthode pour afficher toutes les informations d'une personne. Bien, donc tout simplement, bien sûr, on a une classe abstraite, donc bien sûr, تعرفنا la classe abstraite, mais غنعطيكم rappel. Parce que bien sûr, غنجي نبغي نديفينيها abstraite, غنعطيكم الرابيل bien sûr اللي شفنا في الكور. OK bien. Donc bien sûr, personne يعني كتمثل ليا واحد الانسان un être humain, et bien sûr suivant les caractéristiques suivantes. يعني tout simplement les attributs غيكون عندنا nom, prénom ou âge. بالنسبة للnom, chaîne de caractère, prénom, chaîne de caractère, âge, nombre entier. Et bien sûr les méthodes suivantes de constructeur par défaut le constructeur avec argument, et bien sûr constructeur par copie, et getter, et setter, et bien sûr les méthodes. Bien. Donc نمشيو البروغرام ديالنا ونبداو على بركة الله. Donc bien sûr على l'exercice 3, oui ou non? L'exercice 3 sur les classes en C++. Bien. Donc on définit bien sûr les bibliothèques. Bien sûr غنستعمل IOStream. عرفت بان غنستعملها donc نديفينيها include. Une fois نبغي نستعمل bien sûr واحد bibliothèque أخرى. Bien sûr tout simplement غنجي نديكلاريها. OK. Bien. Using namespace std. Using namespace std. Bien sûr, عرفنا على بيان سور كنستعمل using namespace std باسكو غنستعمل toutes les composantes او les fonctions او les instructions اللي كاين في ايستريم بلا ما نبقى نكتب std دو بوين دو بوين. اوكي بيان دونك هادشي بيان سور كله تعرفنا عليه بيان سور في البارتي ديال namespace. بيان après tout simplement par exemple déclarer la fonction principale main int main. اوكي les parenthèses et les accolades et retour 0 في la fin. هادي يعني دائما كندير هادشي باش يعني نحيدو عليا. متفقين؟ بيان. Et bien sûr دابا نديكلاري كلاس ديال تو سامبل فاش كنبغي نديكلاري كلاس كنستعمل لو مو كلي كلاس et après كنكتب bien sûr لو نو ديال الكلاس يعني بيرسون. اوكي بيرسون et bien sûr كنفتح لي زاكولاد وما نساوش عفاكم بوين فيغيل ضروري. بيان دونك نبداو بلي زاتريبي. bien sûr لي زاتريبي كنديكلاريهم بريفي. اوكي يعني بريفيت غنستعمل المو كلي بريفيت. بيان دو بوين. bien sûr عندنا 3 attributs nom prénom et âge. بالنسبه للنو عباره عن شين دو كاركتير دونك شار nom. Et bien sûr كنفتح لي زاكولا دونك نعطي باغ اكزومبل تاي ماكس 30. هنا بيان سور ما غنديروش على شكل بوينتور. بوركوا باسكو تو سامبلومون خصني اصلا يعني فاش نستعمل واحد سميتو خصني ريزيرفي في لا ميموار واحد 30 كاس اللي غيترومبلاساو فيه بيان سور نو اكسيتيرا. متفقين؟ الا درت بيان سور بوينتور ما غاديش يكون ايرور مي بيان سور فاش غنستعمل لي ميثود ما غاديش يخدم لي. متفقين؟ بيان. اي بيان سور ابري شار prénom. bien sûr les accolades aussi ما غيفوتش les 30 caractères donc ندير غير 30. et bien sûr l'âge de type entier donc int âge. ok point virgule. bien ça y est donc هادو هما les attributs. ok donc دابا ندوزو لي ميثود. bien sûr les méthodes غنديكلاريهم public يعني غنستعمل public et deux points. et bien sûr شنو عندنا في les méthodes عندنا bien sûr constructeur d'initialiser chacun des attributs de la classe et tout simplement avec argument tout simplement غنديرو en même temps par défaut. ok bien يعني tout simplement constructeur هو bien sûr كيكون عنده même nom ديال classe et pas de type de retour. ok يعني tout simplement personne comme ça. et bien sûr entre les accolades كنكتب bien sûr les paramètres. bien sûr عندي 3 paramètres اللي bien sûr غيترمبلاساو في هاد les attributs. bien sûr premier paramètre de type bien sûr char. هنا bien sûr نقدر ندير bien sûr étoile n يعني non virgule char ديريكتومون. هنا بيان سور حيت كنديكلاري بيان سور واحد غير يعني هذا بارامتر. متفقين؟ يعني بارامتر تو سامبلومون ما كنديكلاريش هنا بيان سور هنا كيغيزيرفي في لا ميموار مي هنا غير بارامتر. متفقين؟ بيان يعني كنقول لك غير شين دو كاركتير ما كنقولش لك بان تو سامبلومون راها شحال فيها ديال الطاي ولا اكسيتيرا. متفقين؟ بيان. بيان سور دو تيب انت واحد لاج دونك باغ اكزومبل اوكي بيان بوين فيرغيل. بيان دونك دوزيام كونستركتور بار كوبيي دونك تو سامبلومون كوبي هادي constructeur par copie tout simplement نمسح هاد لي بارامتر غيكون عندي بارامتر واحد اللي بيان سور غيكون فيه بيان سور واحد لوبجي دو تيب بيرسون يعني tout simplement personne. ok et bien sûr par exemple سميه p pourquoi pas p. ok bien sûr نستعمل passage par référence يعني غندير 1% وغندير لكم واحد الكونس ici يعني tout simplement ما غنغير والو في هذاك
البي اوكي كونست اوكي يعني بي ما غنخير فيه والو داكشي كندير هاد كونست اوكي حاولوا تولفوا هاد كونست باش بيان سور تعودوا عليها اوكي بيان اي بيان سور ابري عندنا بيان سور لي جيترز اي لي سيترز بيان جيتر بور شاك ديجا تري بيان يعني كل واحد غادي يعطيني بيان سور النو والبرينو ولا لاج اوكي يعني كل جيتر كيعطينا بيان سور واحد لانفورماسيون اوكي بيان دونك تو سامبلو فاش كنبغي نديكلاري واحد الكيتاج بيان سور كندير تيب دو روتور بيان سور في هاد الحاله بيان سور تيب دو روتور شين دو كاركتير يعني تو سامبلومون غندير شار كوم سا اي بيان سور كندير واحد ايطوال يعني تو سامبلومون هنا كنقول لك هاد التيب راه عباره عن شين دو كاركتير متفقين بيان ابخي تو سامبلومون كنكتب بيان سور غيت كوم سا اي بيان سور لو نو ديال لا تريبي اولا المومبر في الكلاس يعني نو بيان اي بيان سور البارونتيز كيكونوا فيد بيان لا ميم مانيير شار بالنسبه للبرينو ايطوال غيت برينو اوكي et les parenthèses point virgule. Bien. Et bien sûr char, non, mais c'est char, mais pas, mais entier. Il retourne la fonction entière. Int, ok, bien. Int tout simplement get âge et les parenthèses et point virgule. Bien. Et bien sûr les setters, bien sûr qui connaît de type void, bien sûr, void, bien sûr qu'on peut set comme ça, et bien sûr après le nom de l'attribut. Non, et bien sûr qu'on peut le paramètre. Par exemple ici. Bien sûr, paramètre يكون عبارة عن شنتو كاركتير يعني شار étoile n par exemple اوكي point virgule void par exemple ici نقدر ندير لكم نو pourquoi pas ماشي مشكل يعني ندير اللي بغيت يعني غير باش تعرفوا يعني ان كذلك نقدر ندير نو برينو ا اج يعني ناخذ نفس لي نو اللي كيدير في لي زاتريبي ما كاينش مشكل بوركوا باسكو عندنا الحل هو ديس اوكي هذاك البوينتر ديس كيحل لي هذا المشكل يعني هاد لي نون ديال البارامتر اللي كان عندهم ميم نو ديال لي زاتريبي ما كاينش مشكل متفقين بيان اي بيان سور هنا سيت برينو اي بيان سور بارامتر اوستي لو تيب شار يعني شار ايطوال برينو بالنسبه بيان سور ايطوال لا درتها هنا ولا هنا ماشي مشكل هنا ولا هنا بحال متفقين بيان يعني درتها بحال هكا كوم سا ولا كوم سا بحال متفقين بيان بوين فيرغول اي بيان سور فينالمون بيان سور لاج سيت اج فويد سيت اج اي بيان سور لي بارونتيز انت اج باغ اكزومبل اوكي بيان اي بوين فيرغول بيان ساي دونك هادو بيان سور لي غيتر هادو لي سيتر بيان ابري تو سامبلومون عندنا واحد الميثود bien sûr méthode pour afficher toutes les informations bien donc tout simplement on a la méthode mais غادي نديرو different يعني غنستعملو méthode عادي méthode simple ok bien méthode bien sûr normal اللي كنتعرفوا اللي bien sûr tout simplement غيكون دو type void parce que bien sûr غي afficher et bien sûr غنسمي par exemple pourquoi pas affichage comme ça ok et bien sûr ما غيكون فيه حتى paramètre parce que bien sûr غي afficher bien sûr les informations ديال واحد l'objet ok bien ça y est donc دابا نجي نديكلاري bien sûr في l'extérieur هاد les méthodes bien donc نبداو ب constructeur avec argument ok bien donc bien sûr n'est pas de different يعني هاد la méthode n'est pas de different يعني خصني ندير bien sûr le nom ديال classe de point avant le nom ديال la méthode ok bien يعني personne de point عاد bien sûr نبدا نكتب bien sûr syntaxe ديال هاد la méthode bien بالنسبه هنا bien sûr tout simplement غندير des comme ça ياك oui ou non bien donc des non comme ça on soit quoi on soit n oui ou non bien très bien donc et bien sûr des et bien sûr prénom et bien sûr des prénom reçoit quoi reçoit p oui ou non très bien bien et bien sûr des quoi âge reçoit quoi reçoit ah très bien واخ بالنسبه للاج متفق معكم بيان سور اونتي و ديس اش تا هو اونتي دونك يعني ندير لافيكتاسيون ديريكتومون ولكن اتونسيون راه ديس نوم و ار راهم شين دو كاركتير اتونسيون هذا راه بيان سور واحد البياج كنوقعوا فيه اتونسيون تو سامبلومون هنا ما غنديروش لافيكتاسيون ديريكتومون كنستعملوا فونكسيون ولا تو سامبلومون غنستعملوا بوكل اوكي باسكو راه عندي شين دو كاركتير بيان سور هاد ان يقدر كيتبدل على حساب كل مره سواء نستعمل بيان سور واحد البوكل وخصني نعرف لا طاي ديال ان يعني خاصني نستعمل لا فونكسيون اس تي ار لين نعرف لا طاي اكسيتيرا دونك غنطول عليه الطريق هذاك الشيء علاش بيان سور تعرفنا على واحد لا فونكسيون اللي هي اس تي ار كوبي اس تي ار كوبي تو سامبلومون غتكوبي ليا لي زانفورماسيون او لو نو هاد اللي كاين في بوتيت ان غتحط ليا في ديس نو تو سامبلومون هي اس تي ار كوبي كوم سا بيان سور كندير لي بارونتيز بيان سور هنا كندير في بيان سور كيكون عندي دو هنا كنكتب بيان سور اونتر لي بارونتيز لي شين دو كاركتير اي ان بيان كنحيد هادي متفقين اتونسيون عفاكم ردوا معايا البال هاد الامور راه مهم اس تي ار كوبي فين كاينه بيان سور في لا بيبليوتيك
string. اوكي يعني تو سامبلومون هنا غنديفينيها يعني انكلود. هادشي تو سامبلومون كله تعرفنا عليه بيان سور. هذاك الشيء عطيتكم هذاك الشيء في الاول باش يعني ضبطوا داك الشيء اللي في الاول باش دوزوا لي كلاس باش يعني تكون الامور واضحه متفقين. دونك بيان سور سترينغ ديال بيان سور ديال لونغاج سي. دونك تو سامبلومون كنديروا سي سترينغ. اوكي بيان. اي بيان سور لا ميم مانيير هنا لاحظوا معايا فاش غنكومبلي ما يقبلش ليا البروغرام متفقين. راه حيت بيان سور هنا شين دو كاركتير حتى كدير لافيكتاسيون. اتونسيون بيان. دونك ندير هادي كوبي كوم سا bien sûr ici prénom et bien sûr ici p. متفقين bien. دونك مسحتي bien متفقين لحد الان الامور واضحه bien. donc après bien sûr constructeur par copier. ok bien. bien sûr ما تنساوش personne de poids ضروري. ok bien parce que la méthode n'est pas différente. ok et bien sûr on copie on modifie tout simplement. ok bien. هنا bien sûr هنا n ما عنديش n عندي p point non. ok bien. et bien sûr هنا عندي bien sûr p point quoi prénom. ok et bien sûr عندي هنا p point h p point h. ok bien ça y est. donc bien sûr اللي كاين bien sûr construction par copier. donc d'abord ندوزو bien sûr les getter. ok bien. donc getter non. donc get non tout simplement فتح لي زاكولاد. وما تنساوش عفاكم personne de poids ولكن فين كتكون افو لو نو ديال لا ميثود هو get non يعني هنايا متفقين ماشي هنايا هنا متفقين كتكون قبل من لو نو ديال لا ميثود. بيان اي بيان سور تو سامبلومون هنا غتريتورني ليا كوا واحد شين دو كاركتير اللي هي نو ديس تو سامبلومون نو. اوكي ديريكتومون بوين فيرغيل مي ريتورن اتونسيون ريتورن. اوكي بيان. donc la même manière بالنسبه bien sûr les autres getter. ok bien sûr هنا char return quoi des prénom. لاحظوا معايا هنا ما عطانيش bien sûr هنا ان راه des prénom. علاش؟ حيت باسكو bien sûr ما درتش personne de poids attention يعني البروغرام ما تعرفش لي على هاد لا ميثود انه راه كاين في الكلاس. اوكي بيان. دونك لاحظوا معايا هنا اللي مسحت باغ اكزومبل هادي بحال هكا كوم سا درت باغ اكزومبل كوم سا هنا بيان سور كيعطيني متفقين بيان. دونك اي ديرنيير getter هو بيان سور get h. اوكي بيان تو سامبلومون هنا بيان سور ما نساوش personne de poids ضروري. ok bien sûr ici return quoi des h. oui ou non bien point virgule. bien donc دابا نمرو setter. bien sûr setter عندي bien sûr دوتي void. ok attention حيت باسكو bien sûr هنا كتموديفي في لي دوني مومبر ديال bien sûr ديال الكلاس. اوكي بيان تو سامبلومون شنو غدير bien sûr هنا واش غندير عاوتاني كذلك هنا bien sûr ما نساوش بيرسون نديروها هي الاولى عاد نقول لكم شنو غنديرو متفقين بيان. واش ثاني كذلك غدير لافيكتاسيون نو غدير بيان سور هادشي متفقين اتونسيون. اوكي هنا بيان سور غتكون نو حيت بيان سور هنا درت لكم نو متفقين. اي حاجه كتبت هنا غنكتبها هنا متفقين بيان. اي لا ميم مانيير بالنسبه بيان سور لي زوتر سيتر. دونك نكوبي هادشي بيان سور هنا برينون. اوكي برينون بيان سور ايسي برينون بيان سور ايسي برينون et bien sûr ici prénom. ok bien. et bien sûr dernière getter هو bien sûr ou le setter pardon هو h. oui ou non donc h bien sûr ici درت لكم bien sûr de type entier donc يعني int h درت لكم h bien sûr. et bien sûr ici ما غنديرش bien sûr هاد la fonction parce que bien sûr راه entier كنتعامل مع des entiers. donc des h. ok soit tout simplement h. ok bien. دونك يعني تعرفنا على بيان سور الاهميه ديال ديس. تو سامبلومون لاحظتوا معايا البارامتر سميتو اج وبيان سور لاتريبي سميتو اج. ولكن تو سامبل فاش كنستعمل ديس كنقول لك هذاك كندوي لك على لاتريبي يعني تو سامبلومون هاد ديس واحد البوينتور اللي كيبوينتي لي على لي زاتريبي اللي كاين في الكلاس متفقين بيان. دونك هادي مالا غنحيد هادشي بيان. دونك سيت اج بيان سايي. دونك شنو بقى لي بيان سور هاد الفونكسيون افيشاج اللي كتافيشي. اوكي بيان سايي. ونكملوا بيان سور هاد البروميير بارتي. bien donc bien sûr ما نساوش personne de poids ضروري متفقين
Bien. Donc, bien sûr, on a l'affichage, tout simplement, on affiche bien sûr à l'échec, par exemple, le nom, le prénom, l'âge. Donc, tout simplement, ça met out, comme ça. Ok. Bien sûr, par exemple, le nom. On dit que deux points comme ça. Ok. Et bien sûr, on a directement des. Non. Ok. Point virgule. Ou là, on dit comme add line. Et on revient à السطر add line. Ok. Bien. De la même manière, c'est out. Donc, le message rendez comme prénom. Ok. Deux points. Et bien sûr, l'opérateur inférieur et 10 prénom. Ok. Point virgule. Et finalement, bien sûr, c'est out. Donc, on va underline. Ok. Underline. Et bien sûr, dernière, bien sûr, on va afficher l'âge. C'est out. Ok. Bien, donc, par exemple, on va comme l'âge. Deux points. Donc, des quoi? H. Bien. Ça y est. Donc, bien sûr, H. Point virgule. Ou là, on va dire comme underline aussi. Underline, point virgule. Bien. Ça y est. Donc, tout simplement, bien sûr, on a les méthodes. Bien sûr, les attributs, les méthodes, les classes, etc. كملت. Non. لاحظوا معي bien sûr, قالوا لنا في l'exercice classe abstraite. Classe abstraite. يعني tout simplement, فاش كتكون abstraite, bien sûr, نعطيو rappel, رجعوا الكور. Bien sûr, خاص تكون au moins une méthode, bien sûr, virtuelle pure. Ok, donc نعطيو rappel. Bien, donc là, tu m'as bien sûr les classes abstraites. Donc, comme en C++, une classe abstraite est une classe qui possède au moins une fonction membre virtuelle paire. يعني فاش كنقول fonction membre, c'est-à-dire méthode. متفقين bien sûr qu'on déclare comme ça, qu'on virtuelle après le nom de la méthode et deux points. Et bien sûr, on a le canon paramètre oui, très bien, ma canon ça y est, il reçoit 0. Bien sûr, il reçoit 0 que tu as un pur. Ou bien sûr virtuel, que bien sûr, on a la méthode virtuelle. Bien sûr, tu as bien sûr le mot-clé virtuel. Est-ce qu'on s'amène parce qu'on a les problèmes qui sont par exemple les noms qui sont متشابهين في les méthodes, يعني ما بين classe mère ou classe fille. OK? Bien. Et bien sûr, شنو قلت لكم كذلك واحد remarque très très important, قلت لكم il est impossible de créer des objets. OK? Depuis de classe abstraite. يعني tout simplement ما غاديش نقدر نديكلاري bien sûr واحد l'objet de type bien sûr واحد classe abstraite. OK? Bien. Donc bien sûr هادشي كامل غنديرو. Donc اول حاجه غنديفيني bien sûr واحد au moins يعني méthode واحد عزلوا لي بغيتو وديروا bien sûr virtual pair. OK? Bien. Par exemple, نديرو على هاد pourquoi pas نديرو على affichage. Donc tout simplement كتجي هنا قبل وكندير virtual. OK? Donc mais attention. Bien sûr شنو بغيت نوريكم. Donc من بعد هاديك مشيت غلط. Donc هنا bien sûr virtuel, pardon ici virtuel. OK? Et bien sûr هنا كندير reçoit 0 tout simplement. متفقين؟ donc دابا tout simplement هذا راه ولا bien sûr méthode virtuel pure. OK virtuel pure. tout simplement بغيتي دير في اي ميثود اخر بوسيبل، بغيتي دير في اي عزل اللي بغيتو دير فيه. متفقين؟ ما كاينش بروبليم. مي باغ اكزومبل درنا في هذا الافيشاج دونك صاي بيان. دونك نجربوا tout simplement دابا نديكلاري واحد لوبجي دو تيب بيرسون نشوف شنو غيوقع. Par exemple, c'est mes P, donc point virgule, donc ديرو bien sûr نكومبيلي البروغرام ونشوف bien sûr واش غيتقبل هادشي. ما غاديش يتقبل. دونك اول حاجه واش كاين شي بروبليم هنا. برينون هنا فين كاين البروبليم. ما عرفتش فين كاين البروبليم ici. عاود كومبلي. pourquoi برينون. هذا هو البروبليم في كوبي كولي، يعني بعض المرات كتكوبي شي حاجه وكتنسى شي حاجه بسيطه. دونك كدير شوفوا هنا ايسي برينون وي. شوف معايا شنو درت هنا برينون. اتونسيون. اوكي بيان. دونك بيان سور غير ما تقبلش لي، يعني كيعرف بروغرام كيميز. اوكي لاحظوا معايا ما قبلهاش ليه، كيقول لك امبوسيبل يعني ديكلاري واحد لوبجي دو تيب بيان سور كلاس ابستريت تو سامبلوم. متفقين؟ بيان. دونك نتوقفوا هنايا وبيان سور لي زوتر بارتي غنتعرفوا عليهم بيان سور في فيديو اخر. اوكي بيان اي بون كوراج.